محنت مزدوری والے بندے ہن۔ تے انہاں کوں ݙیوݨ ویندے پئے ہیں روٹی، انشاءاللہ انہاں کوں روٹی ݙے کے آئے ہیں۔ تے بس تہاکوں ماحول ݙکھیندے ہیں، تہاکوں انہاں دا ماحول کیسا ہے۔ تے پٹھے دے کم کریندے پئے۔ اساں غریب انہاں دے کم کیتا نا، اساں اڄ ویندے پئے ہیں، میں دفعہ حالات۔ بھٹھے تے اساں پہنچ چکے ہیں۔ سارے شودے محنت مزدور، سارے مزدوری شودے کریندے پئے۔ کݙوں ہے نا؟ اساں آئے ہیں پہلی دفعہ۔ تے سب پتہ کائنی جوان کیڑھے پاسے تے کمانے۔ رستہ ہی اوکھا ہے۔ اچھا، اے یار سارے کھڑن۔ ماشاءاللہ۔ اساں ادھر پہنچ چکے ہیں۔ رستہ بہت اوکھا یار، اے تہاݙی حمایت توں کیویں دیواراں اتوں ٹپ ڳئے بھٹھے توں۔ سراج۔ ماشاءاللہ، سارے محنت مزدوری والے بندے ہن۔ سارے کزن ہو ڳیا ہوئے۔ ہاں جی، روٹی کھاندے وے، ول واپس تھی ونڄو۔ ہاں؟ نہ، نہ، اصل نا، اتھاں کم از کم 200 بندہ کم کریندے سارے، یعنی کہ ملک ہے نا۔ تے ہن دا بھٹھے وال ماشاءاللہ انہاں دی ہمت ہے کہ سارے تے مزدور سارے انہاں دے کم کیتے ہوئے ہن، تاکہ انشاءاللہ پورے بھٹھے دا تہاکوں ماحول ݙکھیندے ہیں، ماحول۔ ہݨ سارے کزن روٹی کھاندے پئے ہن۔ انہاں دی ہمت ہے کہ رات کو کتنے بجے آندے سویرے؟ ہیں؟ سویرے ماشاءاللہ لڳدے اے آ رہے نہیں، 4 بجے آ رہے ہیں۔ میرے خیال ہے سویرے اے 4 بجے آ رہے ہیں، لیکن انہاں دی بہت ہمت ہے یار۔ قسم دی سویرے 4 بجے بسترے چ اٹھݨا ایویں تکلیف تھیندی ہے جیویں کاہ ݙرے گلور کنے۔ لیکن انہاں دی ہمت ہے یار۔ ماشاءاللہ سارے کزن روٹی کھا گھدی نے۔ روٹی کھا کے یعنی کہ اے تھپیندن سلھ، جنہیں نال مزدور ہن، او تھپیندن ٹائل۔ لیکن ٹائل the rate زیادہ ہے۔ 7 مہینے پیدا تھیندا۔ کتنی؟ 7 مہینے۔ 7 مہینے ہوندا۔ بنا اسلم۔ ہاں۔ اخیر جلے چاتے مگ لیا کہ توں اپݨے من منا کرے، لاندے کنا رہے۔ ماشاءاللہ، سارے کزن جو اڳ سلھ تھپیندن نا، تے ٹائل دی سلھ، یعنی کہ او اتھاں تھپی نے، اساں ݙٹھی ہے بھئی ٹائل دی سلھ کیویں ہے۔ جیڑھا بھٹھے دا مالک ہے، اوکوں ݙکھیسوں پئی، تاں یعنی کہ مزدور سلھ ٹائل دی تھپ گھندے، یعنی کہ باقاعدہ اوکوں، یعنی کہ سچا او ݙتا ونڄے، ٹائل والا ݙتا ونڄے سچا۔ صاحب، دام تے کہنا ٹائل دا؟ آ ویندے تے نہ کیوں نہیں؟ ݙے گھن۔ آ ویندے۔ ہیں؟ آ ویندے توں تھپے سی وی۔ نہ، نہ آیا، ول کون ذمہ وار ہے؟ ول مالک ذمہ وار ہے۔ اچھا، سراج، اتھاں کرو، چوکھے بندے کم کرنے بھٹھے تے؟ اتھاں ہوسی تقریباً 250 بندہ دا ہوسی۔ میرے کو پتہ کرنا، لیکن میں ولا ہی اپݨے طور پہلے یعنی کہ 200 بندہ آکھیا، لیکن ساݙے کزن آہدے پئے 250 بندہ ہے۔ لیکن محنت مزدوری تے کرݨا اونویں وی ثواب ہے، حلال روزی کر تے کھاوݨا، اے ہک اجر ہے اور نیکی ہے۔ ویندے پئے ہیں گھر، روٹی کھا کے جنے تاں چا دے۔ مڑ چنگا اساں اپݨی زمین ہے۔ اگر ویسوں تک ول ماحول ݙکھیسوں، ٹائم نال گھر ویندے پئے ہیں۔ اساں کدے ولا مار ڳئے ہیں، رستہ ایݙوں آسوں اتوں ول ڳئے ہیں۔ ماشاءاللہ سارے مزدور اپݨا خوش باش ہن، محنت مزدوری کریندے ودن۔ تے اساں ہݨ روانہ تھیندے پئے ہیں گھر، کیونکہ ڈھیر کم ہے نا۔ تے کافی دیر یعنی کہ سب نے پٹ لائی سے۔ تساں کم کرو تے اساں اپݨا کم دے نال روانہ تھی ونڄوں۔ ماشاءاللہ ویور، بھٹھے تھی ڳئے، اساں آ ڳئے ہیں اپݨے قبرستان، کیونکہ اس نال گزردے پئے ہاسے۔ تے میں کیوں نہ سارے جیڑھے وݙیرے، ساݙے بزرگ جیڑھے ہن، انہاں دے قبراں دے فاتحہ خوانی آکھی ونڄے، کیونکہ اڄ اساں انہاں دے قبراں دے ویسوں نا، کل کوں ساݙی اولاد، ساݙی یعنی کہ رشتہ دار، دوست احباب ساݙے قبریں دے ساݙے واسطے فاتحہ خوانی آکھسن۔ تساں یعنی کہ جتھاں نال ونڄو تاں نال قبرستان ہووے تے فاتحہ ضرور آکھ کرو، کیونکہ جیڑھے ہن مردے، او بندے واسطے دعا کریندن کہ اللہ پاک ایکوں آباد رکھیں، جیں ساݙے واسطے ایصال ثواب دی دعا منگی۔ انشاءاللہ اساں آ ڳئے وݙیریں دی قبریں دے، تاں دعا آہدے ہیں، روانہ تھیندے ہیں گھر دو۔